فقير ولي سنگهر آهي، ذات جا سوڍر ۽ منهنجا پٽ آهن ٽي، جيڪو وڏو پٽ آهي نافرمان آهي، ان جو نالو آهي اعجاز علي ۽ اهو 2022 ۾ مون کان اپريل مهيني ۾ جدا ٿيو آهي. هاڻي منهنجو فصل به زوري کڻي ٿو وڃي. سارين جو فصل به کڻي ويو ۽ هاڻي ڪڻڪ جو فصل جيڪو آهي اهو به کڻي ويو. جي مان هن کي ڪجهه چوان ٿو ته منهنجي ويهڻ کان ڀڳو ٿو اچي ۽ چوي ٿو ته جيڪڏهن ائين ڪندين ۽ تنهنجي پٽن کي مان اها سزا ڏيندس، ائين ماريندس جيئن گنجي سوڍر پنهنجي پٽن کي ماريو، هو پنهنجي ڀائرن کي ماريو. هاڻي مان هن مان بيزار آهيان، مون کي هن منجهان انديشو آهي، خطرو آهي ۽ مان اهو عرض ٿو ڪيان سڀني اختياري وارن کي، جيئن ته مختيارڪار صاحب آ، اسسٽنٽ ڪمشنر صاحب آ ۽ سڀني اختيار وارن کي اهو عرض ٿو ڪيان ته مون کي پنهنجي جيڪا ڪڻڪ کڻي ويو آهي اها واپس ڪري ڏني وڃي ۽ هن کي دڪانن تان به بيدخل ڪيو وڃي ۽ منهنجو حق مون کي ڏنو وڃي. هن مون سان گهڻيون زيادتيون ڪيون آهن، مان هاڻي برداشت نه ٿو ڪري سگهان. ته منهنجو جيڪو پٽ آ ان جو زمين تي به قبضو آ، جيڪو سڀ ڪجهه کڻي ٿو وڃي ۽ ٽي دڪان آهن انهن تي به قبضو آ، جاء تي به قبضو آ. مان اهو عرض سڀني عملدارن کي ٿو ڪيان. مان ايس پي صاحب دادو جن ڏي به ويو هوس، جيڪو مان سڀني کي عرض ٿو ڪيان ته جيئن مون کي منهنجو حق واپس ڏياريو وڃي ۽ هن جي مٿان قانوني ڪارروائي سزا ڏني وڃي. مان عرض ٿو ڪيان ته مون مسڪين جي مدد ڪئي وڃي ۽ مان ڪراڙو ماڻهو آهيان، مون کي گوڏن ۾ به سور آهي ۽ غدودن جي به اهو عرض ٿو ڪيان ته منهنجا جيڪي ٽي دڪان آهن انهن تي به اعجاز علي جو اعجاز علي جيڪو پٽ فقير اصغر جو آهي ان جو قبضو آهي ۽ جيڪي زمينون آهن انهن تي به هن جو قبضو آهي مون کي اهو قبضو ٽوڙائي ڏنو وڃي ۽ مون کي منهنجو حق ڏياريو وڃي ۽ مان هن بي فرمان پٽ کي مان پنهنجي ملڪيت مان بي دخل ڪيو منهنجي مري وڃڻ کان پوء به هن جو ڪو حق ناهي ۽ مان پنهنجي حياتي ۾ به هن کي نٿو ڏيڻ چاهيان، ڇو ته هن جون مون سان گهڻيون زيادتيون آهن. مان ڪجهه چوانس ٿو ته منهنجي مارڻ جهڙي ڀڳو ٿو اچي. زندگي هر ڪنهن کي پياري آهي. مان سڀني عملدارن کي عرض ٿو ڪيان ته منهنجي لاء مون کي تحفظ ڏنو وڃي ۽ هن جي لاء قاعدي جي ڪارروائي ڪئي وڃي، جيئن منهنجي لاء اها آساني ٿي سگهي ۽ منهنجو حق مون کي.